ایک بار گھر میں لائی گئی سبزیوں کی ٹوکری میں سبھی سبزیاں آپس میں جھگڑنے لگیں۔ ہر کوئی اپنے کو سب سے مہان بتا رہا تھا۔ آلو نے سینہ پھلا کر کہا، میں سب سے مہان ہوں، ہر پکوان میں میری ضرورت پڑتی ہے۔ ٹماٹر مسکرا کر بولا، لیکن میرے بنا سبزی میں رنگ ہی نہیں آتا، میں سب سے۔ میری طاقت سب سے الگ ہے۔ ایک بار گھر میں لائی گئی سبزیوں کی ٹوکری میں سبھی سبزیاں آپس میں جھگڑنے لگیں۔ ہر کوئی اپنے کو سب سے مہان بتا رہا تھا۔ آلو نے سینہ پھلا کر کہا، میں سب سے مہان ہوں، ہر پکوان میں میری ضرورت پڑتی ہے۔ ٹماٹر مسکرا کر بولا، لیکن میرے بنا سبزی میں رنگ ہی نہیں آتا، میں سب سے۔ میری طاقت سب سے الگ ہے۔ گاجر بولی، میں صحت بناتی ہوں، اس لیے میں سب سے ضروری ہوں۔ ہری مرچ اچھل کر بولی، میرے بنا پکوان کا سواد پھیکا رہتا ہے۔ اتنے میں رسوئیا رسوئی میں آیا۔ اس نے سبھی سبزیوں کو دھو کر کاٹا، پھر سب کو ایک ساتھ ملا کر سوادشٹ مکس ویج بنا دیا۔ یہ دیکھ کر سبھی سبزیاں چپ ہو گئیں۔ وہ حیران تھیں۔ وہ سمجھ گئیں کہ ایکتا میں ہی اصلی طاقت ہوتی ہے۔ مل کر کام کرنے سے ہی سب سے اچھا پرینام ملتا ہے۔